اجازت ہووے۔ السلام علیکم ناظرین، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور پروگرام گھن کے حاضر تھیاں۔ پروگرام دا نام ہے بٹ کڑاک اور بٹ کڑاک دے جناب ساݙے نال ملک پاکستان دے نامور گلوکار، نامور فنکار، نامور لوگ موجود ہوندے ہن۔ اور ناظرین، جیویں کہ ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں ہر اتوار کوں تہاݙے واسطے پروگرام گھن کے آنے ہیں بٹ کڑاک۔ اور بٹ کڑاک پروگرام خاص طور تے پردیس وچ ٻیٹھے ہوئے پردیسی بھرا بڑے پسندی نال پروگرام کوں ݙیہدن۔ تے سب توں پہلے تاں جتنے لوگ وی جھوک ٹی وی دے نال جڑے ہوئے ہن، میں تمام دا تھورائت ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ جتھ پیر ہووے اتھ خیر ہووے، اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہمیشہ جوانیاں ماݨو اور زندگی دی خیر ہووے، فل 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 خیر ہووے تہاݙی زندگی دی۔ اور ناظرین، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ ناظرین، پروگرام دا باقاعدہ آغاز کرینے ہیں کہ میں شکر گزار ہاں رب کعبہ دا۔ میں شکر گزار ہاں رب کعبہ دا جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہوݨ والیاں کوں، اور میں شکر گزار ہاں مالک دو جہان دا جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہوݨ والیاں کوں، اور میں شکر گزار ہاں اس مالک کریم دا جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ تاں ناظرین، او خالق ہے، او مالک ہے، او رب ہے، جیڑھا کل کائنات دا وارث ہے، جیڑھا کل کائنات دا بھارا چاتی کھڑے۔ انسان دے اگر وس اچ ہووے تاں انسان انسان دے منہ دے وچوں نوالا چھک تے کھا ونڄے۔ تاں ناظرین، پروگرام والے پاسے وینے ہیں۔ اڄ دے پروگرام وچ جناب ساݙے نال بڑی سوہݨی آواز دے مالک، بڑی مٹھی جئی آواز دے مالک۔ ناظرین، ایک ایسا گلوکار ہو گزرا ہے سرائیکی دھرتی دے اُتے کہ جیندا ہمیشہ اپݨا انداز اور اپݨا رنگ رہیے۔ اوں فنکار نے نہ پاکستان دے وچ کہیں کوں کاپی کیتا ہے، بلکہ بڑے سارے لوگاں نے، ہزاراں دی تعداد دے وچ لوگاں نے اونکوں کاپی کرݨ دی کوشش کیتی ہے۔ سرائیکی موسیقی دا بڑا مٹھا جیہا نام، بڑا مٹھا جیہا فنکار، اور یقیناً میں ہمیشہ جݙݨ وی انہاں دا تعارف کروایا ہے، تاں میں انہاں دا تعارف کروایا ہے تے ہک پھل موتیے دا مار کے جگا سوہݨیے۔ حاجی منصور علی ملنگی صاحب دے بڑے پیارے جیہے شاگرد احمد شیر ملنگی صاحب ساݙے نال موجود ہن۔ اساں آپ دے شکر گزار ہیں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے ساکوں اڄ جھوک کوں عزت بخشی اور جھوک دے وچ لنگھ آئن، پروگرام بٹ کڑاک دا حصہ بݨن۔ ناظرین، انہاں نال بٹ کڑاک وی لیسوں، انہاں دے نال ہاسا کھیل وی کریسوں اور انہاں دے نال اساں تھوڑی جیہاں راز و نیاز دیاں ڳالھیں وی کریسوں۔ لیکن اوں توں پہلے تساں ساݙے نال ہک وعدہ نبھاوݨا ہے کہ ساݙے پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرݨا ہے، لائک کرݨا ہے، کمنٹس کرݨا ہے۔ ناظرین، جھوک ٹی وی تہاݙے واسطے بڑے خوبصورت پروگرام گھن کے آندا ہے۔ کݙاہݨ تساں اے سوچا ہے کہ جھوک ٹی وی اتنی ساری محنت کریندا ہے، اتنا سارے اخراجات خرچ کر کے تہاݙے واسطے پروگرام گھن کے آندا ہے؟ تساں صرف اور صرف ساݙے چینل کوں سبسکرائب کرݨا ہوندا ہے۔ او جیڑھی بیل ہوندی ہے نا، گھنٹی، او ٹلی نہیں ہوندی، ٹلی، اونکوں دباوݨا ہوندا ہے تاکہ او دباوݨ نال فائدہ اے ہوسی کہ ساݙا ہر آوݨ والا پروگرام تہاݙے تک پہنچسی۔ ناظرین، اڄ میں تہاکوں ہک خوشخبری وی ݙیندا ونڄاں کہ جھوک ٹی وی دا پہلے چینل ہک چلدا پیا جیندا ناں ہے جھوک ٹی وی ایچ ڈی۔ ول جھوک ٹی وی نے ݙوجھا چینل لانچ کیتا جیندا ناں ہے جھوک ٹی وی وسیب دی آواز، اور جھوک ٹی وی نے ہݨ تریجھا چینل لانچ کیتا جیندا ناں ہے جھوک ٹی وی اسلامک۔ اور جھوک ٹی وی اسلامک دے اُتے اساں تہاکوں ݙکھیسوں ملک پاکستان دیاں تمام مزارات دی ڈاکومنٹری ݙکھیسوں، تہاکوں ثنا خوان اہل بیت اوندے تے ݙکھیسوں، تہاکوں ثنا خوان پاک نبی سردار تہاکوں ݙکھیسوں، محمد و آل محمد دے نال وابستہ لوگ جیڑھے کہ ثنا خوان اہل بیت ہن، ثنا خوان مصطفیٰ ہن، اور تمام تہاکوں ݙکھیسوں۔ تساں ساݙے نال ایہو تعاون کرݨا ہے، جیویں تساں جھوک ٹی وی ایچ ڈی کوں کامیاب کیتا، ول تساں اوں توں بعد جھوک ٹی وی وسیب دی آواز کوں کامیاب کیتا، تاں انشاءاللہ تعالیٰ جیویں تساں محبتاں کریندے آسو، جھوک ٹی وی تہاݙے واسطے ایویں نویں نویں پھل کھلیندا آسی۔ انشاءاللہ تعالیٰ بہت جلدی، بہت جلدی جھوک ٹی وی انٹرٹینمنٹ وی تہاݙے واسطے گھن کے آسی، جیندے تے صرف انٹرٹینمنٹ ہوسی، جیندے تے صرف گلوکار، فنکار اور ایویں گپاں اور تہاݙے نال ایویں ہاسے دیاں ڳالھیں۔ تاں ناظرین، چاچے ٻڈھڑے کوں میرا سلام ݙیویں۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خوش ہیں؟ اے پروں نینگراں کوں چپ کروا، پروگرام چلدا پئے، تیݙا اپݨا پسندیدہ پروگرام اوہو ٻٹ کڑاک۔ تاں جناب، سب توں پہلے تاں اساں اپݨے مہمان دا شکریہ ادا کرینے ہیں، اپݨے مہمان دے نال گفتگو دا سلسلہ شروع کرینے ہیں۔ تاں احمد شیر ملنگی صاحب، کیا حال چال ہے؟ بالکل ٹھیک ٹھاک جی۔ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ اللہ پاک دا شکر ہے۔ تہاݙی خوبصورتی دا راز کیا ہے؟ ساݙی خوبصورتی دا راز؟ جی ہاں۔ ساݙی خوبصورتی دا راز اے وے کہ جھوک سرائیکی نوں اللہ کامیاب کرے۔ ہائے، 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 ہائے۔ یعنی تہاݙی خوبصورتی جھوک سرائیکی ہے۔ اچھا، احمد شیر ملنگی صاحب، گلوکار جیڑھے ہوندن نا، جی۔ او بڑے ایویں بݨ جوڑ کے رہندے نے، ایویں لٹھے تے ایویں کرنڈیاں تے ایویں، مطلب بڑا نظام ہوندا ہے۔ اچھا، کپڑا، جتی، یہ وہ، اے انہاں دا پاوݨا مجبوری ہے؟ ریڑھیاں تے بڑا فروٹ پیا ہوندا۔ اچھا۔ اگر فروٹ نوں ویکھ کے بندہ رڄے نہیں نا، تاں اونوں کھادا رڄدا ہی۔ ہائے، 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 کیا بات ہے، ویری گڈ یار، کیا بات ہے۔ احمد شیر ملنگی صاحب، جی۔ Very good. اچھا، احمد شیر ملنگی صاحب، اے ݙسیسو کہ حاجی منصور علی ملنگی صاحب دے ڳائے ہوئے ڳاوݨے کتنے تساں ڳائے نے ٹائم تک؟ میں تقریباً تن گانے ڳائے نے انہاں دے۔ اچھا۔ لیکن اس توں بعد پھر عوامی رنگ دے نال اپݨی آواز بدلی ہو ڳئی ہے۔ صحیح ہے۔ اس وجہ توں میں دوئی لہر تے پھر ڳیا۔ بالکل، ناظرین، ایویں ٻٹ کڑاک جاری و ساری راہسی، کیونکہ ٻئے وی ساݙے نال ڈھیر سارے کریکٹر ٻیٹھن۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ میں کہا سی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم چاچا، ٹھیک ہے، خوش ہے، طبیعت سے ٹھیک؟ کیا حال ہے سائیں؟ او ٹھیک ہاں، ٹھیک ہاں۔ توں چاچا ہیں؟ طبیعت کاچا۔ جناب دی تعریف کیا ہے سائیں؟ میرا ناں جی ٹر تے مٹر، ڳالھاں رب نال کر، میرے پیو ناں رکھیا ہئی ہیلی کاپٹر۔ ہیلی کاپٹر توں ہے؟ جی ہاں۔ واقعی توں ہے؟ جی ہاں، اُݙݨ والا۔ او جیڑھا سگریٹ بھریندا ہے تے پیندا ہے تے چل میرے یار۔ او، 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 او۔ اچھا، کتنے سگریٹاں دے پرواز کریندے وے سر؟ میں جناب جی ترے سگریٹ پی کے تے بڑا پرواز کرینا۔ اچھا جی۔ تے کوئی سواݨی لبھدا ودا۔ سواݨی؟ ہاں، لبھدا ودا، کوئی شادی تھی وے، وچ نکے نکے ہیلی کاپٹر چمسن۔ شادی کوئی نہیں ہوئی؟ کوئی نہ، نہ۔ واقعی کوئی نہیں ہوئی؟ نہ، نہ، انہاں نہ منی۔ اچھا، تیری شادی اگر کہیں ایسی جنس دے نال کروائی ونڄے جیڑھی ہر 6 مہینے بعد چار پنج ٻچے ݙیندی ہے، تاں کیا منظور ہے؟ او تاں کتی ہوندی ہے۔ اچھا، ہݨ تساں آپ سمجھ ڳئے۔ احمد شیر ملنگی صاحب، اے اساں صرف تہاݙے واسطے، ہساوݨ واسطے، کھݙاوݨ واسطے، مہربانی۔ نال نال آرٹسٹ، فنکار ٻلہائے ہن۔ تاں احمد شیر ملنگی صاحب، آنے سب توں پہلے مٹھا جیہا، پیارا جیہا، سوہݨا جیہا کلام، ول پروگرام دا سلسلہ اڳی تے ودھیسوں۔ ٹھیک۔ او لال میری پتی رکھیو بھلا جھولے لالݨ، او لال میری پتی رکھیو بھلا۔ رت رکھیو بلا جھولے لالݨ، سندھڑی دا سیوݨ دا سخی شہباز قلندر۔ ماشاءاللہ، بڑی خوبصورت دھمال سݨوائی۔ اور تہاݙی ملنگی صاحب دھمال جس ٹائم میں سݨدا ودا ہامی تاں میں پورے سیوݨ دی سیر کریندا ودا ہامی، کہیں ویلے تاں میں لال باغ وچ ہوندا ہامی، کہیں ویلے میں جہاز چورنگی تے ہوندا ہامی، کہیں ویلے میں جیڑھا ہے نا لال قلندر شہنشاہ دیاں ڳلیاں دی سیر کریندا ودا ہامی۔ کیا ہی بات ہے۔ تاں ماشاءاللہ بڑا خوبصورت تساں کلام سݨوایا ہے۔ تاں میکوں ہک رباعی یاد آ ڳئی، پروگرام دا سلسلہ ولا اڳی تے ودھیسوں کہ علی علی ہے، علی ولی ہے۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لڳدا ہے۔ تے تیݙی سمجھ وچ حسین کائنی، علی کوں سمجھݨ تے وقت لڳدا ہے۔ علی دے لالاں دی تعریف کیوں نہ کیتی ونڄے۔ تاں ماشاءاللہ، ناظرین سارے نال تساں ایں پروگرام دے وچ جوڑ ملا سڳدے وے، ساݙے نال تساں جڑ سڳدے وے ایں پروگرام دے وچ۔ تہاݙے تے ساݙے جیڑھا رابطے the number ہے 0301 2579261۔ میکوں یقین ہے کہ ساݙے نال کوں یاد راہسی، اساکوں کال کریسو، ساݙے نال ایں پروگرام دے وچ ورتاوا کریسو۔ اور باقی میں ݙسیندا ونڄاں کہ جیڑھے ساݙے دوست ایں ٹائم ساݙا جھوک ٹی وی دے لائیو